الله يهلا يا محفوظ، العالم ترمي فرح حزين، سوتها كارثة من غير ملح. والله طلعوها من معنا كلش، ناس لا تستحي ولا تخجل. مرة هذا جيرانه قول ميسي، ميسي هسه رجال بالارجنتين ببرشلونه، قول ميسي وهو رمي. شايف ايش؟ ناس لا تستحي ولا تخجل. ويا عتوب بن جبار عرس. انا خف من رخصتك، هذا يستاهل الرمي. يا الله يا الله. يلا بس. يا الله، يستاهل هذا جيراننا، هواي مفضل علينا. والله محفوظ، انا قلت لك الواد صدق ما تستحي. يلا ترخص انا. عندك خوف ويا مفضل علينا. هاي يا ولد، هسه اشرب شايك، راح يجيبوا لك شاي. روح، الله وياك. السلام عليكم. هلا هلا ابو حسين، شلونك؟ شلونك حبيبي محفوظ؟ هلا. خيرك، شو الزلمة طلع زعلان؟ يا اخوي ذولا يزعلون على كل شيء. يا رب سترك. والله حسون، ماي ماي ابوي، وزع ماي. ابوي عوف الماي وروح شوف لنا الرمى هذا شنو، ترى قد جو على اليمين. ويا خريفان حمار توفى طاق. عم اخوك هذا الشيخ من حياته 80 سنه. اريدك تحرق الجو اليوم، هذا 80 سنة ما شفنا منه بس. وين احرق الجو؟ هي تسمى الصمت. ارمي. يلا. والله كله محفوظ. هو حيلك. شنو محفوظ، راح نتوصل بالوادم. طلعت انت، ترخص. ها؟ وي هذا 80 سنة ما شفنا بس الطيبة لكم، شو انتم ما تفهمون؟ ما يعرفون حق الجوره حقهم. السلام عليكم. عليكم السلام. أبو شلونك؟ حياك الله. ابوي ابوي. ها ابويا، نرمي؟ لا ابوي، لما رمينا بالطور من شعبات الصوت. انا خوف قاومونا، ما طولك توك جيت اخوي تاخذ لنا عطوه. ابشر محفوظ. اي خذ سيدي ريد وياك مو ابشر تشتري. محفوظ. السلام عليكم. وعليكم السلام. هلا. تفضل. حياهم الله. حياكم الله. هلا فيكم. حيا الله. تفضل، استريحوا استريحوا. حياكم الله على وجهكم. استريحوا. هلا فيكم، هلا. استريحوا استريحوا. هلا، الله بالخير. الله بالخير. الله بالخير. الله بالخير. امر يا ابن اخوي. جينا ناخذ عطوه محفوظ. عطوه؟ عطوه عطوه. عطوه؟ انت من جماعة قبيلة تريح بالك. ايه محفوظ. تقول لهم شهر شهر ويجون. مشكور يا محفوظ، نعم الله نعم الله نعم الله. قلت التمير كيفكم؟ الله يديم هلا، صارنا شهر عن الجماعة، يلا مشونا عليهم. يلا يلا. اقعد، مو مسؤول انا، دومكم تلوقون مع المسؤولين، بس يحببون باليدين. الله حيهم، الله حيهم، الله حيهم. ام الكار، ام الكار، حيا الله الشيخ. ها ها. ام الكار، حيا الله المحفوظ. هون تلفيت على الكل، هون تلفيت على الكل، يوم انت تخيل بخير، تلفيت على الكل، يوم انت تخيل بخير، تلفيت على الكل، يوم انت تخيل بخير، تلفيت على الكل، يوم انت تخيل بخير. هلا ومرحبا. شو الجماعة مناقيب ايش عندهم خير؟ اخوي شو اسولف لك يا ابو منتظر؟ غير طل طاح من الخيم طاح بالزرعات وتكتلوا سبعة منا وسبعة منا طاحوا عليه. يا الله دخيلك يا حيف والله. اقول لك ابو حسين ذولا على طول تكتلوا 14 نفر، شو احنا ايش قد؟ اخوي ابو منتظر يوم حفوظنا الناس خربت من ملح شايده. صدق والله محفوظ احنا جايينكم، وش تفصل احنا نلبس؟ يا اخوي ابننا تعبان حيل وانكسر وبي 62 كسر. شو القضية طايح عليه تانكي؟ هي طلقة. امي ابننا تعبان وحال الضيم حاله وفصلنا 10 ملايين وموبايل جالكسي 7 ورصيده بالعشرة عن كاميرا دكني. ونكون انت الله بالمعروف ونحلها بهواوي. ها يا اخوي سالفتك مقضية. بالعافية بالعافية. يا حيف الله بعتونا بهواوي، انت مو شيخ انت واو. خسر خسر خسر. سافل. الجمعة والله.